ٹھیک ٹھاک؟ میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، میٹر ݙکھا ݙیساں تہاکوں۔ میٹر چلدے پئن بڑی سپیڈ وچ، کیونکہ گرمیاں خیر نال آ ڳئن تے میٹراں کوں پئے ڳئی آبدی۔ انشاءاللہ بند تھیون تے گھمن بیک، تاکہ ساکوں سکون تھیوے زیادہ تر۔ یار، ولاگ دا مزہ میکوں ہݨ گھٹ تھیوݨ لڳ ڳئے تہاݙی سپورٹ نہ ہووݨ دی وجہ توں۔ ساکوں چاہیدی ہݨ تہاݙی سپورٹ، تساں سپورٹ ساکوں کریندے نہیں وے، مساں کیا کروں ہݨ؟ سپورٹ تھوڑی کریسو نا، ساکوں نال تھوڑا حوصلہ افزائی تھیسے۔ ماشاءاللہ کتنی خوبصورت مسجد ہے۔ ٹائم تھی ڳئے۔ بندے سئیں واپس ویندے پئن اپݨے اپݨے سامان چا تے، سامان چا تے، کیونکہ شام کوں مسجد دے وچ تھیندی ہے افطاری، افطاری the time تھیندا پئے۔ او چھوہر چا تے ویندا پیا ہئی۔ میں ہنگا تھوڑا کھلݨ لڳ ڳیا، کیمرہ تھوڑا سیٹ کر گھدم۔ باقی ولاگ تھی ویسے سنگت وݙا، سپورٹ تساں تھوڑی مزیدار کریسو۔ انشاءاللہ ملدے ہیں اڳلے ولاگ دے وچ، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔ سبسکرائب تے لائک لازمی کریسو۔